ሽመይ ሚካኤል ዮሐንስ በኽሪ ምትሳላሳን ክልተን ዓመት ኣነን ሓፍተይን ብናእሹና ከለና ኣቦይ ምስጠፍአ ኣደይ ኣብ ስፒዳለ ሰራሕተኛ ጥሬት ተቆፂራ ኣብያና ኣነ ትምህርቲ ኸ ቋረፅኩ ነደይ ካብ ማስቲካ ምሽቃጥ ኣትሒዘ ክሳብ ሚናዋለን ካልእ ቐንጠ መንጠ እናሰራሕኩ ስድራ ቤተይ ክሕግዝ ካብ ዝጅምር ነዊሕ እዋን ሓሊፉ ሕጂ ቀንዲ ስራሕ እዩ ምምህርና እዩ ብዙሕ ዳ ይክእሎን እዮ እምበር ሓያል ፍቕሪ ስነ ፅሑፍ ኣለኒ ኣለካ ንዶ ሓደ ሓደ ግጥሚ ሓፀርቲ ዛንታታት ፈታት እዚ ሕጂ ዝዕለኩም ዛንታ ድማ ንእሽተይ ክፋል ዛንታ ስድራ ቤተይ ሙሉእ ሙሉእ ናይ ፍቕሪ ዛንታ ኣይኮነን ግን ቅንዲ መሰረቱ ፍቕሪ ሂወት እዩ ንዓይ ከም ዝርዳእኒ ብዛሕ ውስጠባ የብለይ ሓደ ብርሃን ሃብታ ኣብ ዝበሃል ዓርክ ኣለኒ ካልእ ንሓዋሩ እንታይ ንኸውን ኣይፈልጥ እንዳ እምበር ሳባ ሽማ ዓርክ ኣለሃኒ ኩነታ ስድራይ ከይደቀስኩ ሓዳር ክገብር ኣይደልኒ ብክንዱ እውን ሓዳር ዝበሃል ነገር ከፍርሃን ድማኣት እዩ ንድዕሉ ሰባ ዝኸራይ ገዛ ዝበሃል ነገር ክፈፅ ኣለና እዩ ቀደም ተቕርሺ ንኸፍሎ ዝነበርና ሕጂ ሓሙሽተ ዕፅፊ ወሲኹ እንታይ ከም ንገብር ጠፊእና ፉን ድኦም ክፅብ እዮምና ላ መንደቕ ይፈለጡ ዳርጋ ኩለን ደሞ ዘይኮ ንኸራይ ገዛ እዩ ንጠፋእ ኣለ በሉ ኸይደ ንስኹም ባህደ ኦ ናበይ ዘለ ክሳብ ዝፅነ ነኑር ኦኬ ሶሪ ሳቢና ኣነ እንደ ስቕለ ኣፈይ ወጣብ ኮይኑ ዝአከ ዝሓኒ ብርኪ እዮ ስምዕ ስከብ ቁሩብ ከልሀ ተሓስቢ ኣሎ ሰለስተ ዓመት ከቐሊል ኣይኮነ ትፈለጥ እሞሓደ እዩ ዘይትብሉ ኣነ ምንታ ክብለ ቤተ ስድራይ ትምርዖ እንዳበሉ ሓሳብ ያሉዓሉ ቤቲ ከዓ ይኣምኒ እብርሃን ኸወ ግን ስትራዕፎም ከዓ ፅለን ዓነይ ከላልየካ ተብርኩ ፍፁም ተዓብደለ ብታሕሚዋ ይፈልጥኒ እንታይ ምኳን ገዝኡ ሲድና ኣይፈልጥኒ ብዛዕባ ስድርዕልና ኣይፈልጥኒ ወላ ንዓኳ ብዛዕባ ስድርዕልና ይፈልጥ ግን ብካልእ ነገራይ ዝተካከ ማለት ብዙሕ ፅቡቕ ነገራት ኣለ ኣነ ሞ ኣበይ ከምዚያ እንተገበረ ኣደይ ከምዚያ እንተገበርት ክብል ጠቕ የቢለ ይበጃይለኪ ክእለስ ስድራ ዘለዎ ኮይኑ ከማ ይስማዓኒ እንታይ ምኾነ ናሓቲ ዝፍለጥ ኣይተገዱስ ግን ኮይኑ ዋላ እንታይ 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 ምኾነ ከማ ጠፊ ንሪኢ ዋይ ሞትራሰዓኒ ኣንቲ ዝገየ መዓረይ ከመይ ገረዳ ንመርሃ ወደቕለታ ርስዮ እዮም ኣይዎ መርሃዊ ከመይቱ ንዕዎ ዝረገፆ በዓል መኪና ሰይጣን ርገፆ ንስ
نسبيتو وركن جركن غزاوت تنغيرلا نحدس غير هو المشكله سلام ود حقس ورقهچن كاوي زخان سبيت انت اي قديفلا اسمع والله ما صدس اي ما زي ما رعاه كان كلنا زفتم دم مقابلك شي ما ميلغلا از تري زي ما تسمعك سلام ود حقس بره واسا مسيلك حدش عقبه خيدو شزخون عبيت مكاني تو ها ايدو زتان كفت كله وقعت الوقت واسا كما بخخمتي ابخمتي ابخ من زي بالله نا يبوتا نمر اخو اخي فصمي كان كنزان فاسور زبجاجو سبايله سيلك اقدرنا عايز غبرنا سبايله بس سبايله مع انا خرنا اكبر الليله ما اسمع خطر اي كاين انا كلنا اللي دراح رحنا هيو تقم زي تقم زربه تطابي ما شاي تحتات لوانا كما زي انت اتنت هاي عندي مش معناتها زي فصركم قول على حد انت عزيز بدي اه بس بدال انسى محمد حتى فندش كما كان دعي بكم بدي هاي ما تجي نزرو الصعب بس ايه وصل نحنام كما هذا سعينا يا زبلك زبل انا حطينا يتلمنا كم يا زبلك زبل كيف حوي ما ادنا اوكي ادينا احنا ها مدل دحنا حق الفرطه يا يا فصل صعب Thank you.
ካለኝ አይከድኩን አይከድኩን ኃይል ሲኔ አይከድገብር መሳሻታትከው አኮ ሲነት አበይ ዝግዘል አለማዓት ሳይለ ምንም ስቅ ይሄ አሁን ዛሬ ይቆይ ተሰልጽ እ በሃል 50 ዝብል ኮና 50 ዝብል እፈልጥ ስቅ ይሄ ይሰልጽ
مالس ولا ረደ ሐፍተ ዲ መዲላት ምርት ታይፒን መሰቋርጸት አደይ በህርቃን ጨርቃ ሀደር በቁሩ ቢተሪፋን ይር ግናይ ደንጎይተን ካለን አይን ጽገረዳን ዘባህር ሐሳብ አምጽያ መራ እዛ መርአት ባህል ሐሳብ ንደይ ፈውይሳታ ሰሪያታ ወድብደት ያላ ጽገረዳ ሐፍተ በቀደማ ሐፋሪ በቀደማ ንጽልቲ ተነቃፊት ፍጥረት ያ ሁሉ ፈሐሊፋ ንስንክልና ሐምዛ በአላፈት ያረዲያ ዘምጻቶ ሞአለ ያግሬታ ተሐት ዘላያት መስል ብሰንከ ሐድሽ መደመር አደይካ ዓለማ ተቀላቢጣታ ብስተኻ ዓለመጠን ኣብ ገዛና ኣዝያ ዝደቐቐት ኩርና ዓመሪፃ ክትሽኳዕ ሓሳራ ፀጊባ ኣደይ ናይ ዘረባ ጥራይ ዘይኮነትስ ናይ ተግባር ሰብን እያ ፈለማ ከምቲ ሓንቲ ዑፍ እንቋቑሖ ቂድሚ ውላዳ ሰፈራ ብክንቲትን ሓሰረ መሰር እንተራጉድ ዘይተኣደነ ገንዘብ ክህባ እንዳለመነት መጋረጃ ምንፀፍ ብያት ፎንዶታት እንታይ ምኹብለ የ ኮታ ብዙሕ ነገራት ሸማሚታ ዕዳን እንዲዳን ገይራኒ ካልእ ቀንጠመንጢ ገዲፍካ ሽሕ ቅርሺ ሂበ ብክንደይ ምህለላ ኣብ ገዛና ቴሌፎን ኣዲ ኣደይ ከዓ ከም ሓንቲ ዓባይ ኣመሓዳሪት ኩባንያ ኣባይት እንዳማታ ብኣግማ ቴሌፎን ክትወርር ጀሚራ مثلاً حفتك؟ أنا خبرتك؟
دحانينا كلنا تبقى لنا أمي كم تقري دا بالي لو مسك أول لعيلة بامبلا مسيلة هالك أنت زود محازة ويا في المنود خخاب عد شوار دم سمت استخام كخزينة قركن أيو مع سقيا متكويني تفلت أنن دخي تنقرن بال دحرك أبي كتر كبلو كبت حوز موت قايش وز فخي أول سمع أبا تمر إيدك أي تمر عو تخوين قال أبيك أي ذاك لو مزربا ولا دم زي سمعو أو حاك خمس أتاتي أي بات قريدا قالك تفوتو كسام رجي خمس أفا زيتو دو أنت كان بالي لا تريلا أنا هون يا ولد قبائل رايز قبر بس خلا يدي وأنا وأنا تفضل سمع بدلي لو مسك أنا عيني ولا تأخذ دبرني بجهم منك إلى سول بس زروا يدني قدرت من هالجخيل عاد مسافر زروا تزاري بس كفيلي كفيل ده سمع عنك كفيل منك إلى قدرت عك سيد ودان أنا خذي ود عقل لني لهم أنا خذ عك سيد ودان فلت يا كوبا يكمل زي تقدر ساعات أبيها فلت هاي ما تيجي زي فلت نخلي هذا عك هذا يصير تزار مش شنو ما أنت حبوس ولا أنتي مرة؟ نسرة مع سليم، نعي نحط خارج حتى نخشرة كنتر مع سليم. كم بخافتها ونص مخان كم سمعت؟ أنا كنا متعرفين تحبوس مسيلكي. بحج عشرة سر سر بعمر حن سب جد نبارك هنا برد المسيلكي. نقول مش تكل قد سمر فصل جد كم بابا قال عن جرب قبل. ما هو قال يحنت نقطة عن كل الكبل. ذا زمارك وقول عدلهم تصب الله بحن درجة بتحم. اللهم ليهم دعم مرة نقول خبأ شو لباز ولا المسيلكي. بونت نقوم نقوم يلا تبرا يلا تبرا بر دبر تختو تيجي عليك والله أنت ما يتجزي هذا الكذب ترديكي قلك أبرا بر صحيح وفر من تخا خبر كل باقي تمنيت كل شو واحد واحد بلا سيرة ترديك له سخاطة من يسك فتاو نفس تبني فتاو نفس نيرة تدخل كم تسوي كره راح بيه كذب تبع أنا هم راح رحك بتخاف سكر بحر لي قال خبز جزاه من خوف كل صحيح Thank you.
مفتاحي يدلي أبي دعم سيها سينما صنح بعلي سخام بارك مدي مستسات خادو بيمس خادو تبني جميرك ايتيكس مورال سور حقنا ابراه برسف مهرني جميرك لا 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 كي الحوي تداكي الا تاكل كي الحوي الله صغير ده حفته شكر حلال صلاه غدا دهات قدم ثارا غير الله انت فرت غير هذا سيف تربشا صعب علي اخي تزارب من زول تبراني كون قلت لك يا حوي كون احنا نقرب اللي تلك اخت زاربك اربك ولا انت خفاتي بالله تخدمك يا حوي تزارب صرت زي تزاربك مريت كتنقط قطعي لهم هذه صرت زي تزاربك كمان حش سلام ركب قلت لك يا حوي تخي قبل اللي بالله اطول عفوا اللي كنت
كل أسبوع خلنا يبقى كل حريقة غريقة. كنت أقول في تليفوني كيرد. أنا كل ساعة أبوك بتغير حسب. فلت أبي ما بسجلت سلاك سريع. زي ما نكاس كاش أرمي هم كيرد. رجعني. بس خل عملت طاري دعوي كل كيرد. كل صحيح ما نهدي. انا تعرف تماما من هي وقت الحلقه الاولى سكرز حلقه تبغى مسكر لك ترجع عمر لك شوف ترك لغايه تحرك نسيت كيف انت مسكك رقم مرتي حكستي من اول خمسه هي المسكر ده ترى خبز ده بتجيب لك يا ابو مصعدول مستغيث سبلا كاسه تاي سخرام كده ستاي سخرام منكم ليه هو تي كل خبز انا استكون خير يا كابريس في انا جوي رايس وتيبر وي انت مكلو دي اترك كم تخطر ايش هسه تي خاطك اروح اقول لك بلا الكريم كده كان لا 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 أزع على مجاك خلتي هم من دلنا نيك ريخام كي الودي نسجر الحب تخلي مدي لي عندك كان لي خير ما أنت مين الأخ من لازم لي لما نقول هلا نسخن تدي تزارب أنا بحلي متزارب الخانير هي تاني رو زعلان تاير أخ زارب من دلنا زعلان سجر الحب تخا إيه جهن تاير تراه سجر الحب تخا تفرد أخام كي الودي مسكنيتي حالان صبها لي ذا كنا فلح استوى علي ذا ثبالي فأمه أبي مخان رسي عيام بل أكل لما فتحني رمل استبر كس فقيل أخطفك كتاني حاتني نيت خينا ودي قدع هي ودي قدع تسألة أدع قنا سبق أخ حزينة بأي من دان تيقري دعودي أمنا يترد أمي ستة بالقوس حقا مكي الحوي بسنكنا غزو طليو حدا معلت حماق ودقي بالي تي اصغري لا قال ستة بالقوس حقا قد ما بغى على ليرو ثاني حق عندك دكك بالفليو ما مسا يمسحو مشيت مشيت مستي ما ودعت ادماني بوتات نبر بخاي فتصني ناي سرح فرحة أبزي أتو خي تبهل سبور يا سيد أم سبور في خمك أبودي نعها خي تزار كل بيز عبور بس حنا ذرال كن حنت نقرك حتى كس ادخل لك زي مشيت مشيت شينا ما إيرنا الكس أبي ختم سي جمالي مشيت مشيت لك يوم سي بس حوانا بطولة يدي ما نساك بعين ما ترينا بها تنساح تزام ماسين كأوي فزا قزان أدخل مهب ويشنا ما أدخل باستا وا وحسن ثم على سيشني ما مسيها صغير كاخد أتو أنا أود
دفع حجي خابا مريتي وقحنا يتمالقوا يطاف الدم مش حجي حجي يقرب لليلة كي برسعة يتباهينا تحرك أسلم تاخي مو قالك نعيم أبوين زي تاكي مجمد ويتأبيات كتلاقوا هنا تفتني كنت حجي حجي نسخينا عخازينا قوك خابوز حنا قرالو زبالكي أنونا بالبيز عقرو ملي سلازل نكابر نزيت هات صخون قزيب لي بس ناس عقر أخي أنا عميل كاريها تنقوري يمركا لي خزار بك غفر سرح دمغي خاف دولي هم تحن حم رجع حمش درق نايز قرر عند عليك زار بك نرس كحرر تاختب المدير سبب المدام كيلودي سقرر دي حفتخا عبير أنا كواخن رئي مثلا قنا حجز إسرائي شو عطن كيرالا عدلا متبقى بي واقصاب لو اللي يتبزاك ساتخور ميات نبرالا من الوقت كبزن دك أقزا عين الزمرانة ولدتخون كوم زبها النقرين انت اللي خان حزن ولا جدري قوان من السبقة يا أبنات أقزاك نبرك اللي يتنفر سيت نور حتى خاقنا زا قزا تعاتي أنت يتقبرال ولا حانتي بجيكا زيت أقم ترامس كشل من درف جهوبة خسمعن قال ولا حانتي مو أنا خبز قبرالكم زالهم لعل انت خقبرالكم يخدر كوم أبا خافة أمنو سميتكم بزعب نفسها طرية تحسن الكيل دي عشان بقل أنت لك زبقة يا ولا أبنات أتسرحكم نرفت بيت مالكم قلت ما سبتي لكم تاخذ بالك ولا حد سبيل لنا تصرحكم ادي داخذ زرب زلق جحم كي ودي ما استزي ست حدا تعم ودرقي طيب بجخ انا حفت خلالي ما هو دون فسوس حتى ما يلا من جحم سمعني فتن كي ودي بجخ سمعني كي ودي انا هجس كام ما تصحت قبل انا سمعني كي ودي افزح بها في الفرق اي صدقاني كي ودي بجخ فتن برا انت زرب الاخر داكم عابد كي دخل ازو خونا فاكو داي اي تقولني بعلا تفلت؟ أجلس كأخ من السام السرعة تايق قرنا؟ ترى أنت سامي عزيز فلت؟ شو مقال؟ شكرا مش سايتها شمي
حجش قال راسي يا ابو حدا سب غزان تعدم خوم مثلك توائي بعد حندي ما يذكرني خشمون تورحم لو حدا سب غزان عدم الكتاب كتبني يعني ما زين زي ذكر ده شمون تورحم الاول حدا تحم ودنا حطها خلال زي تعدم له شو ساعه تزاري بك مري ملين زي رجاج يمكن له مغا حدا سب عدم الله تابلك يب حدا سب مسانا خدر عدم الله ليه حدا تعم ود عدم كمالني يب حدا تعم سبع عدم الله سكسفان استا بول حرايك ما تيلك هو حرا ترى زي تحبس تمسك اكره هذا مكير ود يب معك I'm going to go to the house. كان سرح أقول عتاري بلا شيء جملة ولا قبل ريحان تيجي زودي ما أنت رح تقبل له أنت عبلي ذكى نتقبل رجاش يعني أروح جاي تقولي ها فلما تبي أتفون تعرف تصرف له هو سالم كنا جاف ما سأقول تقوى الأول ها كلامت خد هذا إنا نقبل أبى زودي ولا حتى قلنا عليهم سألك شو بقول لك تقول له أنت ودي مبرر دعك زودي زوجي كلا لنا جزء ناس بتزلو نحط رغية سلطان يقول له قليل خما يترى عمر ما هي الرقم ده هو سمعتي ودي دعي خواي كرو تحت بالخام بخم ده دعني مقرو بنت خام مش نحن نبعث صدرك وأقول لها يكون عدي زود حساس لدينا يوزوي أبو نادين أريغا ميتم بس صدره يقول له قليل حجي صدره قلبه وعلى حدا صدره مزول له يا صدر بدي خيد الله قلت من شميلك برهانا هفتار ما استخسرت زوجي خاز بالك؟ وأنا حلت أني أقول ترى لو خدنا حج تسوعي سهران بده يكون خان النخال بجهال لي قم جرك هاي طيرني قدر ما أبي منك سما يورس بقى حتى الليل شو مغلق بجهي لك كده محرم السوا إذا عسرت زي تلني حج ترى إيش خم ميتين زي؟ أش ما قاري عمر من تاني سمع الله وزي برهان زوجي كم تسي بس عملك أني رأيكم نو كوفي عيني يقول له أفنجاي ولا حملك أنا عبس أبيت رايح اللوني. عدل خاف حجي خذن قاتي. نبرهنا بزعوات سهرينا والحمد لله. ولا حفظ خمد الله هني فلبي. بس ما عم بقول نفس قدس. عم قاتي نقرأ. إيه أنت خبر ولا ليه هنا؟ برهنا عاكي زي كمر عوض حفظ الله هنا. كلا ليه كان عوجهم قال لهم خبر ولا ليه؟ أبي يا زربة. تعم زربة.
ጽብቕቲ ጨዋ ባለሪ ريحي صغيرة عن عين عهد شكورينا حلال صبطي بس صغيرة عن عين عهد كلها مخنين في صغيرة لا مخنين ومرور ربنا يا نكر أكالو قدر لهم أخم أنت طبعا عمد أنا أنا من أسعى نكرك دعني أسعى دي أقل قدر لسان تتخدم أمون سيد هكذا تحرك أزمان قطع يكونا قال عن ذلك صغيرة لها حتى خلقها لطول بفليل بلدي كيرا نقول لنا حلقة الفتير النهر ونسونا نمي في الفلال نو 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 نسو ما لك أيضا بعين غلط ما في بعين غلط كيرا لها تبدأ إما تنحفها يوم أمري بزار ساعة قطع على ما يحضر بس لا زيتا تقولهم كتاتك عن عيني وخبار بطول في كيرا كمين كمين أبيلو نصابنا بك ما خيفت سمك في البحر وا ليس عليك خاص نير انت انا سوف احري لك قم جمر انا بين خيت كم زلخ نقدر نتكلم لك صاي لهم بقيت وقت تخيل يدير لي مسك غزانا حضر رياضي غزانا هي درك الله لي كرت موات من زين بركان بارك جفر وا كم يزفر كن من تاكل لهم بس قاعد انت ما تدل لا لا كون مالتي يكون كنا تمام نورمال كنتم بدري شنو تصحوا سابينا أيرد مبر قهنا مسات قاتي عدي بحات يتأتون اللغي صغير ده حفتي قال كفل خمس نبرة تذكر دخون بعلو بيز قد تحوس مبر أي مثلنا كم يجرو سواء كم تصب بعلي أبزيك ولو تعطت شميمة زي أنت فشلها النقاه ندعي تخج برين دي ايد ايد لقد اردت ان اكون مسرعا لانه يجب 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 ان اكون لحد يقرب ورجيمر كم ذا نحجز حفل سعر ونسمع إذا عرض أخيه وبيان زلنا ترى يعني راح ده كسيل خير تتيم رأي فلته أنت زمان شو خلنا برد تزق تزق أنا ورحم على مر كم تبع رزوله ما محيين ده ترى خلص لك thank you thank you thank you يا قنيل لي إيه صح أكو كده بقى خلص يعني
نبي لهم ايش تيم صح لها مسابي مسابي نازيه هل قال الاف عليهم كم عملت محل هذا في دور نادر انا قاطع فين قاطع لكم مالتي ما حكي خفيتوا ولي زيابته هذا قمن زي حاشي طرار علي ريموت كنترول با ريموت مفقد واو اسكالهم كامارمو صريت لعلي برهان قال علي يبان بيت منغستي اه
أي سخ زغير مي تغشى تراينا نهفلو النيرنا هتجينا همش عصوا زخمو تانا يترفنا ني عندها أمبرنا متجرش عدمنا نسخ يكون كاي ترفنا واي أدي مريم شكر كأن هلا تلكاودي تخينا رعت يا تو من يا زي أجزا خمنا تجريدا كم يوعلك زي برهان البحر عركي يا خا تجريدا البحر حفته انت شيك سفير عركه كازغول الليله ناس حنت معلت حفت خبز لها كاخي نغير كان كم يلا خو قال يو وخص حن ايدك انا فلتك خلا قصيله صبو الليله هيدا شيك سفير عركه تايد هنا ابزي هيدي مال نسغا لا تجري هذا حفتي بزي متان حفاري نعاتو حفار كان ها بس لو مو انت حفار قال لا ولا انت هاك حفتهم زلها كذا نغير كان وين تاي لو مو جفليت كان لها انت بزي متان حفار حفت لها واو اتخند يصب از غزا كبي كزي كزي اي غزا هون تجري هذا حفتي اسري هذا بؤنا زي أمنكا أوب زي أخي حفت غاسر حتى كم هي زبالة أرتسيها أمي تكحول كنت هيد نفع ايتام كيله نعم عبد الله سمع اسكي ادي هاش غاره 50 فلط امانه صيد كهاب غزه 50 تاي راسي لي 60 زعما ديت مصيها كن يحرخ ندي باسي بوقع فليطه حجي صوري لتشن سالني ايتا امن مايك حوي ادي سيجاره 50 كيف فلطه ميت مسكلي انا ها ورحت مع انت دناغري ابو جباي رفراف ناشي غرا غدي في فلتن ادين تتريا مايك حوي نو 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 حتى بزعما دي حكي مربري اوكي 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 مايك حوي حقها اكو هذا هذا وانا ني توكاتي نو نو كون مالته يكون كون جاست نلوم شت كترسعو كذا نقع الى كامبر بونت ناشي دراويك على الكفتون معك انا كنا تكركم كويس بلن بون فلت هبزع على صدرات كحتو على تعلك انهم زيت فلت حجن هول كل كاتبو شي ما ديخه حط وراح تخمز لها كطهون كازي نغير كان تدل لها مرعوه او نو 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 الله كامش من اللي لايسي ولا هم على الجرس سلمتي زي لا لا خن مالتين بر ويلك تقولي ابي عبد الله نبي دم اوكي Yeah.
ስማም ወር መንፈስ ቅዱስ አዘለሁ መጽልሁ ዘንድቀ እንደዚህ ገበርና ሰባቲና ደቀይ ዘምሴላው ካናዛ ሲወሽሙ ፍርብ ዘለውልኩ ነው ዋ አንተ ብሪዮዲ ስራሽ ጋር ተስተካከለ ነና ማለሲ እሄ ቆም ሆሪ ዘድ ሽጋራ ሰጥ ማለት አይቆም አይ ሐናተስ ወሐጅ አንተ ከንገብሪና ሽማዓ ገለብልክ አለኒ ጽባህነ ደይ ማርያም መባቀው ለቀለ ዘሐስ ወለኒ ወይ ዘንግሪ ይባል سلام اخي او صرما تعاصي خزلخ نكستي من اخبارك هذه متصك لهم متحبس اي تسمي انا بالهالي اذا ذكرت دهنا تصليك لا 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 او ترى خوفي انا ما نفس متوقف من الضغط كده انت لسه تركت صغيره كده انت لسه لا لا كزهم صغفتي كصري مالتي كوكو هات عليك صبوا دقه شكرا كي تنتي أبيت تقول رشو معك تعال نسخن أجلت تقول رخوه ما أكلنا خمي وردتي خسر استربعت شي معهم واللي عدنا ذا توصى يوم قوين تدو فرنجي فوق عمشي نو قمت كل ساعة قلنا نزل بخاني شمعا خطونا بكتير ذكرت انا خلصت صح طاطم تصغري واجبوا تسكيتوا بتاع
شو عطشي متعم
እንታይ ገይሩ ቀን ፀገም ክንታይ ምኳን ትፈልጡ ደፅግር ኢላሽ ኢንፍሮሪስት ኮምፕሌክስ ትርጉም እንታይ ማለት ምኳን ትፈልጥ ሓደ ሰብ ንገዛእ ነብሱ ከም ሓንቲ ዘይትረባሕ ፍጥረት ገርፉ ቅፅራን ክልዋን ሓደ ሰብ ንነብሱ ከም ሓንቲ ዘይትጠቅም ፍጥረት ኣብ ዓለም ገይሩ ክርያ ክልማ ወይድሓንቲ 7-8 ዓመት ምንግድፍ ንስኻ ክትሰርሒ እየ ደስ ዝብለክ ትግደስ ነገር ብዙሕ ሰብ ዘይገብሮ እንታይ እዩ ዝኾነ ስፈ ዕንቁ ጌርካ ጠራ ምሽላምካ ፈቶ ጥሩ ዋዋዋ እዛ ኣብዚ ምሳሎን ዘለና ምኹም ቢያ ንስኽ ዘይ ክሰርሕት እየ ተፅቡቕ ትርከብኹም ዋው እስክና እዛ ቤት ገዘና እንታይ እንደይ ክፅቡቕ ዳ ኣንፅ ግሬት ሓፍቲ ከምዚ ዓይነት ክእለት ንከነክስ ምካብ ዝገዛኹም ዓበይት ክየ ትነብርላ ሸጥ እዮም ወይ ነነነኑ ሰባት ክእለት ከም ዝርእይዎ ትገብሪ ኣበይ ክስቦ ወይ ዝኾነ ቦታ ኣይስፍም ትገብሪ ኣነ ወይና እ ክእለትካ ንደቂ ሰባት ምርኣይ ሓጢያ ደስነት ዘለካ ክእለት ከም ክእለት ኣይተቆፅሮ እየን ተስተናዓቀ እየ እንታይ እዚ ከመይ ዝኣመሰለ ክእለት ሲ ኣይ ናይ ቁም ነገር ኮይኑ ትብለለኽ ብጃ ደቂ ዝገደዳ ንብሲ ክባዕ ኣይተቋለፍ እ መን ይኹም ዝብለክ ሓደ እዋይ ዘናት ክንዲ ዕዝያ ሲ ኣንፅ ገደ እንታይ ዓይነት ኣጓል ስለምንታይ ኸ ብግፀኛ ዘይትኮን ወረገይ ዝሓንሱ ንግደፉም ሕጂ ፅገደይ ሓፍቲ ብዘይ መጠን ሓጉስ ክንላ ንስ ክንዓቀዩ ኣይትንዓቀዩ ብዘይ ግድ ዘድመቕ ክእለት ኣለክ ኢኖ ሓንቲ ነገር ክነግረክ ፅገደይ ሓፍቲ ደያ ክብለክ ደለ መስሊ ግዘ መስሊ ክፅገደዳሽኩ ብዘይ መጠን ፍርይ ዝብልኩ ጓል ካብዞም ካልኦት ኣዋረት ኩለን ዝፈልጥ ንስኽ ዘደንቕ ፍልነት ኣለ ሰርፕራይዝ ዲፍረን ብነት ሓቂ ሓሰይ ኮንኩ ከም ገል ዓይነት ከም ስምዓን ክገርክኒ እንደ ማለት ከም ሕጂ ስምዒታት ፅቡቅ ገይረ ዝገለፅ ሕጂ ግን ከመይ ገይረ ከም ዝገፅርከ ክናጥፍ እዩ ፈልጡ ደፅ ገረዳሽ ብነት ሓቂ ብጣዕሚ መልክዐኛ ብጣዕሚ መልክዐኛ ምክንያቱ ካብዞም ካልኦት ኣዋለት ፍርይ ዘብለክ ብጭውቲ ስለዝኾ ሓብተይ እንትትኾን ፅገረዳ ሽኩር ከመይ ፅቡቕ ነይሩ ስ ኣብ ነብስኽ እምነት ከምትሕደር ምሃር ክኾን እዮ ፍልይ ዝበልካ ሰብ ምኳን ዝሕፍር ዘይ ምኳን ምሃር ክኾን እዮ መን ፅገረዳ ሓብተ ኩሉ ሰብ ብናት መንገዲ ይፈላለ ንስኺ ድማ ብናትከ መንገዲ ብጣዕሚ መልክዐኛ ምጭውቲ ኣስኺ ፅብቕት እዩ ባስታ ኣብ ዓለም ስኸማ ክየለ ኣመንክድንና ዝኾነ ወዲ ፅብቕቲ ኢለክ ይፈልጥ ዝኾነ ወዲ መልክዐኛ ኢለክ ይፈልጥ ብልብ መንፅ ገለ ሓደ ብዘይ መጠን ሓላላ ፅቡቓት ፍርያት ኣስናኪ ኣፍንጫኺ ፀጉርኺ ቀስቀስ ሓሲእ ዝውድሰክ ዘለኹ ዝመስለክ ዘለ ያ ኣለና ብ ሓሲእ ክውድሰክ ክእል ብሓሶት ክዋሳእ ክእል እዩ ኣብ ገዛኹም ስለዝተዓደብኩ ጠጣዕሚ ክዛረብ ዝተገደስክ ይመስልክን ጅግና እቲ ኣብ ልበ ዝስምዓኒ ዘሎ እቲ ዝርአያኒ ዘሎ ሓቂ ነብሰኹም ንዕርያ ፍለይ ጠለ ግን ሓደ ሰብ ደሰ
She got a city. Sorry. Must you come back in? Then? Okay, you boy must come in. هذا حد أول ما تكون صغير كان يسمع. ما شاء الله تبان خير. ما شاء الله؟ ما شاء الله؟
جهان تاجر لو انقذ كاتوس كيتي بدي كفر على انه مش حقي اخذ كده من جد بل كان سبع 70 كيلو دي قالش انا استطلع حصي ما صلى بلا والله تطلع حصي ما انا زمتك على ما رمده على زيت مرعم انا اول جنات الوقت بدام رهان حصي كماس لا تعرف كيف ابهلك انا عاد هذا زون ده حصي مرعم زي تفلت سمعتها انا سولت الغار يا بلي قد عرفتي كاي وزره وين ترى مسها شرفت بغداد انا مسرحتي زبونك ابسرحيك ازم صان ترايت زعبوا وقعوا انا برا سبات يفلت فلت هاي دليل اقول له انت يتفلت نزا غزا قازي يتفطى مسها شرفت خونا خان ابن اخي بهنا ورانا بلعتني نبي لها شنو ما يفيدي مسها شرفت مسرحت انا لا تكلم ها ادخل لي بحنا ادخل لي خساره انا اقعد هنا ها نيت قال لي حدش فيناوي ما مشيت حلو برهانا خاف جزانا بزين ورسرعة مهدامو سدرا بيتنا يتنك أدمان سجيري دا حفتي عين جزانا من بارا شعي عري تردين اي فلت أنان دا أني رمبر أنان الدين سالة سجيري دا حفتينا ما أزلنا زيت فانا كلتينا نزاد سبقتي حلال جنك أسن كلتنا قللنا نازب الأمنة نيرنا جنب أنصارو نعنا بزي فلت أنا من قدي نساتا قلينا من بارا مسرقا قوزكو بلبي دم نبيعي قودينا يا على يا أقودا زخفة إدم ما خمس قودا أنا يتبوق غير الرجاجيتا النار أخوها خمتي فوز حمام مناسبة كوانا خشم قط جميرة بستا إنسان من صحف قدس أنتري النار أخوها خاب جزانا فقرة أفي كوانا مسرح قط برهان جزانا شعو شعو تفي بدل لي نزل لقبول سبعين برهن قلنا تفلت أن برهان عركي بلبيك صلاة جميرة ولا حنت زبر دولا نجار كم زي بلو نفلتكو نيل بيت عليا كهو قرحة جميرة أنا وتزانا عمتاز تخن خن قاس درابيتي حلنا يتجاج خيله نوا قصهني برهانا مخنقة من جميرة بحق أنت متي خاني يتنقلني كن سلام تين دعي نزب زين نخري دمي في الحنة له وا سلام بابنا نما هاي دلهن هاي جورد نانت ماي خبز الرهن كنا وحنا جرب هي دوري لنا هابلن Thank you.
أنا يا وزير أخبرت ها؟ نسخة؟ هو وزير وانت هيدا لها؟ سجري ده خزارة بعد اللي نرى وزير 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 يتبلا مكين وزير خان اللي ما تهالي لي سجري لا يمه بحرزة عبد جوحة بساك زي كي تنبول كمان لخص غير ذا شكر زي تشم اي قوة صرا اني دونجي تخص تخاري نبي تخد لخي مالاكي نبي تخد لخص غير ذا شكر لحن قوة صرا بعلي فلد ابدا لخي يخبز حكي ابي تخد لخي نقر نسقر ذا حفتي سقر ذا حفتي كم زقي يومك خير داني قن بجهز قرد أشكر بيت حزن لي أغرب اللي لمن تاين قزهم كم زعدم كان طفان مسيلك منا نحف دفين منا يطو قزهم صحف تاع النمس دفنا وجه لك حد سقلناهم كل عين باس وا دفنا وجه على بيت بلاش انتي اي تحرق انا احرق خان ساق سقل كم سايت حرق انا مجمر انت خمس بلاك اسمعني انت خمس بلاي طفان حرق هيك قالوا ماي وا بس خمس يكون بجخ بس قزا نفس خيزل تناجر قال لها دفنا وجه لك صبغير كانت فلتنا انا حرق غير فلتنا دفنا حجي حركة زاجك موطيت يا بجخ تحرج خبير حري نو نو مليس قربك طيب معتي وديزي وهول نقعك فلك اتصب اي زيت محرنا انت خاص كتب لها كنت حق زين دليك مايك سجريدا حفته تنق اتصب حنساب اخي تمصاني لك كي دغ ما سمعك يا مايك قم فتو طلع انا مساخ نبريز دل حق زين تخنق حق زين تزلق عليك ودي
يدركنا كم زقمت أسحق أفني لين قد قد أولها زقمت كار ألكا خند زعفر فرت به تفوتوني هو إيلان دخا هم تفوتوا كار أهم يجر كفليت كار كابي عن تاريخ كاب قصة كم قصة أسبنتها وزت وزت هم ده هاتولن حكي هو لك على بولشيت قوم نجر با هرايك إلى عدنا سخا تفكر هذا بملوء البي تحت مرعوز حسب كقول دابي يخت عشقها صنحه ودان تهلاو حفتي أبو قزا كم باري أخت قزا ألكا سخا خم دليه كحت عند رح دلنا ماي تحرز زت عسك زربايت زرب زت عسيه بلين أي تغلف فني سقيرة ده حفتي عراس سنكل تخينا بزقمت كأخت صنحك سخا خم دليه كحت عند رح دلنا باري أخت جبرة ورنت يا خاري أخلا سنكل تمهنا تفل ده حس قيرة حفتي نلبت عوير كأخت خون وي حموم ديها أبزر سخا قلة كم زمك كنديت هاتهم زخنا عبيت نسوي فليز ولا فطراز فطر حمار ديها ولا أنتي سقيرة ده حفتي سنكل تيا تردي كلو سنكل تيا قرم حجة أنا تصير كان قرني نحفتي أنت خد له أوكي وديك هذه خا نو حجة خرس نجمر له بيني تحته جمر لك زد لها يا جمر فف أوكي حري بتقدم تحته جمر لك أنا كسا حجي حزقتي قوالي بالليل أنا مباري بعلم مريم دوب على زجير زمر تالك بعلم مريم من تبدأ خارجي تكاف فحتى يروح مرعز والكائن هذا من حسي خت زاربي لك حق خنقرا كمايك أنت هيك مزخون كيف فلوتكم قنكم تعينت فرحة تسمعني فلد كان ما عند خزرك بتني لك من أبزيد أتخاطي لك ترارك بلي أخزي كرك دوس كم أعمل كعين خاط كلت ويفات أخت الله ويكم ترى وارستح وأخذ درز عن تبته لك ماي أنا أم نجري الزارب زلو أنا وددو أنا خنت هاي الزارب كله هتو قطو حتى حتي تكله خم لس من سجير الحفتي تمر عويل خبر خارجي تك ولا حد زبلني اللي نقول ردو ماي كم يجير ردو بحن قلت أزبل صحكاية نجرت اللي كاب على خاط فلت أنا قلب قلنا حفتي تمر عويل شو قط أبرس خاط خيل لك كم مالتي يكون أنت ماي جا هاد سقينا بقول من قدين إتو جا هاد حسب سمعني مجمريا كم يجر مه قلت ألك مجمريا زخونا خلا حسابي نبرن سقيلة رح كتوا عالي زخونا ودي صبغتي لك فلت إن قلمنا قليلة فعلى هاد فلت أتا فهم زيت أتكنت أمنتي تنقرن مايك زي أخ نجر كله نبجاه تحرك إن كاب عينا بس إحنا قرن بيبي كم زعينة فقير أخ كم زعينة حالات نعيزه فيه لا تلينه قبل عليه كم زعينة حالة رئي فلتن شعو مايك حاوي بحق فرح سنبيده مايك شعو حسوها بلا حسوية لحراي معالتين رخب النالة من كم زول كواتا وقال شي ما خوانا يذكراني حج دحارك هاو أفلي مسبولكو قن دحارك هاو تسقيري لا مستفلها قن فقرا عبيدكا عنقد كيدكا شاركها دربيها حقي كساب لك صحاتو دا أنا كبريكو حدي برافو نفوق كالخي مايك نسخاب على خا بسمعت هاي تمرح نسخاب وديك خا قال إسب كي تلكم الكاخت مع دنير تاها خونك برافو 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 ما عاد عارك خسرت هاي تبلاني حاكي حجون متسكيري ري حفتين تاي كم سوها لكم ما يفلتني بحجون زرزرخ فلت أي دلني كم سبلا نزال لها قن قال أنا قرمت قبركا ويمستزاربكا بخال إزقادة دي حسوت كتم عراري فتينك حاكي حنساب تقاقي لك أني تاها نزال زروات وقامات عزل لك من سقيري ري حفتي تمر عويل إذا حتى تكاسب نيرو راي درارك غيرك ذيكرك كبا على مريم دبا على زغير يزمر عويلك عزف زفت بلنا تا خزاب على مريم على زغير دقاق موزلا رقي دحن بعلو يفلتسو اسمع اسكماي انا نسخان بحد خسر حكم جمر زياده حمش عمت غيرنا لنا او وش حمش عمت زس ايني تقوم يتغري خليت فلت زين سنتا يزربن له ناي نسخا سن سيني تقول كاب كلت 3 4 تور حليف كات فلت تغيره ابدك انستي مزي خعد لي بلي نعاين زبرها نزطح كم زلخو تفكرن قال سيني بل بدل إنه قال سينه، I want to be needed. كم مسار حزيت رأي إنه قال دني سينه. من عها دلي كارده. ماي، ما يلبي الزرب كازلو. أنا يكون على بلاك. أنت هاد تعجز إنه أنت ها هونك. وا. هلا يرد أن خمس كل عمتات لو مخبات حسيت حسيلك. جن صاها هل بيرجو كم زين ورد فلتي خا. جن حجس ماي. لا بحق هذه هزواري الكات خسنت زلا. وا. أني تما عاد خبها تفلي فلت. ورقي حسب تبولكوس اينيت مشيتي خباخات فلي عايزلاتنا بحد قرار من عندنا نخيت اينيت قلت فلتلي ملس لي ماي سقون ملسي حقينا اوكي انا ونايت خط خكان سلمت اخو النقر وادي قيت فلت زقر مكان عيونه يرد أنني كن إنها تفلت أنني سحيلي
نات فلتن و حج علال سترابيتي كم صلوس للنقر كان فليت الله قلن مودة أتحان ساكب لك لن دحر موتا بوينا دين زحيلي نعلم بخال عين خريا جميرة قدم ماشي نيرانا دحر موتا بوينا دين قلن زحيلي اترح زيكونكو أفقرون بزح عدلا يقابركو مس بزحات صباقات هوالي التلالي قلن كلن نتبع عم قلن زقورة صبر هانت رح زفكراه وين نرخيبين كيش ما تسيني تانتينيو سقري دا قلن سلمتاي فليتو خينا هانت فلت سلمتاي بلن ما يكحوي قول عادي تاجرني دا خالو لو تبلا لها حتصرون دو نال بتانا ناقير كاخي تخون بعل سرح هرا ما يكحوي كذا بورشت حوي حوي تبزح لي كم زن باريساتا وطرو تايفوتني فلت اوكي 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 مجمري سقري دا حفتها ريم سبولكو خبدا يا بدعتني برافو كم زي أخمت بلن قدم يفلي تنير كم دخي أبلي عتك أنا أدن جيت عتك حقي تتنك أكيد تدخل فني هو أدن جيت عتك دن قات سن فقرن ببين مخان تفلي ده دن قات سخن ديت أنح عمت شدي شورحي كأوز خاف أخه حد ورحي كأو خد دن قات سخم سوري الك خد سلا كتب بس هجوا أب علم كم زي لقط قطرة مساع شرفات غير كواريك خد دربي حقي من قد سأخو لا يكون أنا عاركو كير سامي عالك الله ببن سأخلك هزاريكو أنا ميكت كيد له نسخان عيب زعبه فقر تمهر المسي لك نسخان عيب زعبه هوته يتمهر النيخ عيب سبك تمسي لك تتل مستايا نسقير ذا نسخة أنا يكون قب عين دقاس أدري أزل له سخاها بعين دقاس أدري أزل له كم قعوه قيت سبركة أوف أوف كتب علم زي تري أزل له كم كتور فرحة بقزع عبيتك هسكا أزل له نسخانا ديخان زيد زيز نعيك يترفع نعيك يترفع حبت خمزة لها كاين نجر كان سلم انتاي مايك وا تعفرك هذا بس قريدا بزلا وفك أرسل باي تخر عندي خمر ناي مزاع عبد الله يفرحك هذي ويزك تحسب الله يدل عندي بدان مد بنت راح دربي خلات هاد كم حنت عباي شجرة بحنا نقولك عاد إخاء راح تخدنا كت عصوا راح دي خد لي نحوار سخن إيه ماي حكي كون كون حكي نسقري إذا قدم مهرتك لا يسفلت حجي كون كنت لالي أبعد لتأمن ده مايك حاوي أنا يا أمني سقري ده حفتها قدم بس حتي كم تخونا يفلت إني نير كم انت يفلت إن جن كم شعوت حزي سقري ده شكر اللي تسوى عنير حجي خذ الزبلة كازل خلا يكون عندي خاطب تبلن هو فلت جن له عليه خنت سألك أزخ الكلام أجلس يسيب لي كم تام شيء تأت حزي كسب حجي دك أسير خكونار حرجي خابونة تبلا كله خماي عشان كواي دو خاب حان قولي كوسا كاب تقاي كمان كرح قايد لن باقا كخسر قايد لن تعلو بجاهي لكا ما يكاوي عدل ودسب ابي قوص خمزة مرح حاد املاخ ترح يسفوت سقر يدا خمزة كالو تاوالي داي كونت كساب تاقز خمزة عدن كان نمشت ابي كمزة لخو خيفلت سليم ساحزات تتنبر نير على رئة المسكنيك أي تأمن مايك اتنا ينفرس تمر كل سئلي مساري أب علم هاللو خده اللوخن تمر عيدي تمر عهن كيف لدت هذا سب كابزن لعلن تايدن من تايز تقرب فقرن كلن سمايا سمايا زمعد أنا حدا برهانين عاقا مايك حاول تاز عدم كان نمشت حسوا بلا حزقية اللاتني بحرية معاتين راخب لنا مسؤول كون تاجرات فلت بوش تحمش شيلان كلا نذكر تاخد كونا كايلا زي أهيبات كان بحدش بزيك بمخونة كافي وتاخد طفو أسين سنكلت دي هزبل كان نعاي سنكلتي كونت حنت ملئت السبع ما يكحو. نساق النزان إشتى مقدعته بمليونات جزيئة الربح. إيه
نسخاون يحقسكين يخسك يكون كذا له ما يكحوي جن حنت نجر كتفلت أزد ليك أنا نسجر هذا دنك تسأل لا ترى إذا يكون كم ساكت نبرت مني كم تنسى بزيك قد مخنت أنا عايز أفكرتني أنا مزيك أخال أي دليل كم تنسى نعي نعي نزبرها نز كم زاز الأخوة كم كخون زق بقى نز يكونس كم زاز الأخوة راح نعمتها تذكرتني أنا مزيك أخال إسا أي دليل تردي كله اسمع اسكم هيك حسب مقوم نقرني ولي بلو حانت حتى اسكا حاتك نسخانا دي خانس فريتكم دي هما بتقزع عاشقهم نامسرو يا اسخ تكاطبونا لكم حاسكم نيوركم انتو نورا ما و ادي هاقي رازو فانو تنكواشو بتو فريت تازمار اوغان تيرار سيكي جدن تراحي فريح لير واه تعنيت يا وديجا نفري كيدو سدا تايلكا كيتو سداب لك الله نمن نسكر هذا مالت كاني لا لا ندي حجي هو حجي كيتو تعسك الله أتيها أنت قبلني ما ألقاري هات فر كيركا حجي جمرة نسكر هذا أنت قبلني بخاب على هات مرحكة هي هي برهاني هانت نقر أه. على سدراويتك افتوني معنا كيد بقى على هات فلد ديك حي خيا ديك حاجه محرك ايه بدله تاع زجمه دحنز بول خطره يكبر سابينا امن سابينا سابينا كلها انت قاعده نقرتش عند لها الله عليك بجه نو